بن مانگي ڀي ملتي هين يهان من ڪي مرادين، دل صاف هو جن ڪا، دل صاف هو جن ڪا، وه يهان آ ڪي صدا the. ملتا هي جهان نياء وه دربار يهي هي، ملتا هي جهان نياء وه دربار يهي هي، سنسار ڪي سب سي بڙي سرڪار يهي هي، سرڪار يهي هي. ڪجهه سيوڪ ايندا آهن جن کي الجهن هوندي آهي ڏاڍي. ڪنهن جي ڪهڙي الجهن، ڪنهن جي ڪهڙي الجهن، طرح طرح جي الجهن هوندي آهي. جب تجھ سي نه سلجهي تيري الجهي هوئي ڌنڌي، جب تجھ سي نه سلجهي تيري الجهي هوئي ڌنڌي، ڀڳوان ڪي انصاف پي سڀ ڇوڙ the بندي. ڀڳوان ڪي انصاف پي سب ڇوڙ the بندي، وو خود تيري هر مشڪلين آسان ڪري گا، وو خود تيري هر مشڪلين آسان ڪري گا، جو تو نهين ڪر پايا وو ڀڳوان ڪري گا، ڀڳوان ڪري گا. ڪهني ڪي ضرورت نهين. منهن سان نه چوي، ڀلي ارداس به نه لکائي. ڪهني ڪي ضرورت نهين، آنا هي بهت هي. ڪهني ڪي ضرورت نهين، آنا هي بهت هي، اس در پي تيرا شيش جهڪانا هي بهت هي. جو ڪڇ هي تيري دل ۾. سب اس ڪو خبر هي، جو ڪڇ هي تيري دل ۾ سب اس ڪو خبر هي، بندي تيري هر حال پي سائين ڪي نظر هي، سائين ڪي نظر هي. هڪ سورداس روز ڀڳوان جي آرتيء ۾ حاضري ڀريندو هو. ته آرتيء مهل ڇا ٿيندو آهي ڪي توهان سڀ سنگت ڏسندا آهيو ڪافي سنگت ۾ پيار هوندو آهي ڪافي اتساهه هوندو آهي پوء هڪ ٻئي کي ڌڪيليندا به آهن ڪوئي ائين چاهيندو آهي هر ڪوئي ڪي مان اڳيون بيهان مان اڳيون بيهان يا مون کي سامهون درشن ٿئي مون کي نظر اچي مون کي آرتي نظر اچي يا مان جيڪر آرتي کڻان يا مان مالا ارپڻ ڪيان هر ڪوئي چاهيندو آهي. تو سورداس هر روز آرتيء ۾ ايندو هو ته هڪ ڏينهن هڪ سيوڪ چيس بابا جي توهان هوڏي صوفا لڳا پيا آهن ڪرسيون لڳيون پيون آهن اتي ويهي رهو نه. چي ڇو مان ويهي ڇو رهان؟ چي توهان کي ڀڳوان اکيون نه ڏنيون آهن، توهان سورداس آهيو، توهان کي ته ويسي به ڪجهه ڏسڻ نه ايندو، درشن نه ٿيندو، ته توهان وچ ڀيڙ ۾ ٿا بيهو، ڪنهن مهل ڪوئي ٿو توهان کي ٺوڪر هڻي، ڪنهن مهل ڪوئي ٿو ٺوڪر هڻي، توهان هوڏي آرام سان ڪنڊ ۾ ويهي رهو. سورداس جي اکين ۾ پاڻي اچي ويو. سيوڪ کي جواب ڏنئي، پيارا! مان نٿو ڏسي سگهان، مان سورداس آهيان نه. جنهن جي در تي آيو آهيان، اهو ته ڏسي ٿو نه. اهو ته مون کي ڏسي ٿو نه ڀائي. ته مان اگر ڌڪا به کاوان ٿو ته ٺيڪ آ، مان بيهندم آرتيء ۾. مان پري نه ويهندم، مان ڀڳوان جي اڳيان ويهندم. مون کي اکيون ڪونهن، ان کي ته اکيون آهن نه. ۽ ڀڳوان پنهنجي ڀڳتن جي ائين سار لهندا آهن. هڪ ڀڳوان جا پيارا سنت ٿيا آهن، جن جو نالو ڀڳوان جي برابر ئي مڃيو ويندو آهي. جيئن ڀڳوان جي جئه جئڪار ٿيندي آهي، تيئن انهي سنت جي به ورنداون ۾ جئه جئڪار ٿيندي آهي. انهن سنتن جو نالو سنت هريداس. انهن ايڏو پيار ڪيو ڪرشن ڀڳوان سان، ايڏو پيار ڪيو، ايڏو پيار ڪيو ڪي اهي ڀڳوان ڪرشن سان پيار ڪري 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 ڄڻ ته ڪرشن روپ ٿي ويا. سنت هريداس روز ڀڳوان کي ڀوڳ لڳائيندا ها. روز شري ڪرشن کي ڀوڳ لڳائيندا ها. راڌا ڪرشن جي آرتي ڪندا ها، آرتي ڪنج بهاري ڪي، انهي کان پوء پاڻ ڀوڄن کائيندا ها. اهو انهن جو نيم هيو. 50 سال ٿي ويا انهن کي ڀوڳ لڳائيندي، آرتي ڪندي ۽ انهي کان پوء پاڻ پرشاد کائيندا. 50 سال تائين نيم ڪيو. هڪ ڏينهن ڇا ٿيو ڪي ڪنهن ڪارڻ وش انهن کي ٻاهر وڃڻو پيو ته ٻاهر به ويندا ها ته اتي به نيم پنهنجو ڪندا ها پورو، پر اتي ڪنهن ڪارڻ وش نيم نه ٿي سگهيو ۽ جاڏي ويا هيا انهن سيوادارين ستسنگ ڪيرتن کان پوء ڀوڄن آڻي سامهون رکيو سنتن جي ته ڪافي دير ستسنگ ڪيرتن ڀڄن ڪرڻ کان پوء سوڀاويڪ آ بک به لڳندي آ ته سنت ڀوڄن ڏسي هٿ جوڙي ڀڳوان تان جو پرشاد آ ائين چئي ڪري هڪ گرائي کڻي اڃا جيئن مک ۾ وڌئون ته ياد اچين اري! 50 سالن کان جيڪو مان نيم روز ٿو ڪيان اري اڄ ٽٽي پيو. اري مان ته آرتي نه ڪئي آ ڀڳوان کي ڀوڳ نه لڳايو آ ۽ اڳ ۾ پاڻ مک ۾ گرائي وجهي ڇڏي. پوء اهو مک هلائن نه پيا، گرائي کائن نه پيا. اکين ۾ پاڻي اچي ويو، روئڻ لڳا. سنت هريداس چون پيا، هي پرڀو! هاڻي هيئن ايڏي وڏي عمر ۾، هيڏي ٻڍاپي ۾ منهنجي ٻڌي ختم ٿي وئي آهي، مون کي ڇا ٿي ويو؟ مون کان ڀل ڇو ٿي؟ مون کان غلطي ڇو ٿي؟ ڀڳوان ان جي پريم کي ڏسي، ان جي اکين جي پاڻيء کي ڏسي، شيام سندر شري ڪرشن ڀڳوان سامهون هليا آيا. هو ڇوڪي اها گرائي مک ۾ ئي پئي کائي نه پيو ته ڀڳوان ان جي مک مان اهو گرهه ڪڍي ورتو. ڀڳت جي ڀاونا کي ڏسي ڪري ڀڳوان اهو گرهه ڪڍي پاڻ کائڻ لڳا ته ٻانهن پڪڙيو اٿئي، پرڀو هي ڇا ٿا ڪيو؟ ڀڳوان هي ڇا ٿا ڪيو توهان؟ ڀڳوان زوريء اهو کائي ڇڏيو. چي اهو ڇا پرڀو، توهان منهنجو جوٺو ڪيئن ٿا کائو؟ ڀڳوان گلي لڳائي ڀڳت کي چون ٿا، سنت هريداس! 50 سالن تائين ته تون منهنجو جوٺو کاڌو آ. روز تون منهنجو جوٺو کائيندو آن، ڇا ٿي پيو اگر اڄ مان تنهنجو جوٺو کاڌو ته؟ گلي لڳايو سنت هريداس ڀڳوان جو روپ بڻجي ويا. ڀڳوان جي گلي لڳائڻ، ڀڳوان جي ڪرپا درشٽيء سان نهارڻ، ڀڳوان جي مٿي تي هٿ رکڻ سان هي جيون ڌنيه ٿي ويو، سڦل ٿي ويو. پيارا انهن جي ڀاونا ڏسي انهن جي انوسار ڀڳوان هلندا آهن. اهڙي ڪائي ڳالهه ناهي جيڪا ڀڳوان پنهنجي ڀڳتن جي آس پوري نه ڪن. پنهنجو مان به ڀڳوان گهٽ ڪري ڇڏيندا آهن پنهنجي ڀڳت جي ڪري. پربل پريم ڪي پالي پڙ ڪر پرڀو ڪو نيم بدلتي ديکا پرڀو ڪو نيم بدلتي ديکا اپنا مان ٽلي ٽل جاوي اپنا مان ٽلي ٽل جاوي پر ڀڳت ڪمان نه ٽلتي ديکا. پرڀو ڪو نيم بدلتي ديکا. ڪيول ڪرپا درشٽي سي سڪل وشو ڪو پلتي ديکا جس ڪي ڪيول ڪرپا درشٽي سي سڪل وشو ڪو پلتي ديکا اس ڪو گوڪل ۾ ماکن پر اس ڪو گوڪل ۾ ماکن پر سو سو بار مچلتي ديکا سو سو بار مچلتي ديکا. جس ڪا ڌيان ورنچي شنڀو سنڪادڪ نا سنڀلتي ديکا. جس ڪا ڌيان ورنچي شنڀو سنڪادڪ نا سنڀلتي ديکا. سنگت ڌيان ڏجو مان ڪهڙا نالا ٿو کڻان ڌيان ڏجو. سريش، گڻيش، دنيش، مهيش سمجهو ٿا نالا. هڪ ماتا اٿي بيٺي چيائين چارئي منهنجي پٽن جا نالا آهن. سريش معني راجا اندر، گڻيش ته معني گڻپتي، مهيش معني ڀولي ناٿ ۽ دنيش معني سوريه نارائڻ. ها نه؟ بلڪه پنهنجي پٽن جا نالا اهڙا رکجو ته سٺي ڳالهه آهي. اهي سڀ به ڀڳوان جا نالا آهن. اهي سڀ به ڪرشن جا نالا ئي آهن. سريش، گڻيش، دنيش، مهيش، ڌيان ڌري پر پار نه پاوي، تان ڪو برج ڪي ڇوهريان، ڇڇيا ڀر ڇا ڇپي ناچ نچاوي. ڀڳوان ڪرشن جو ڌيان ڌارڻ سان به ڌيان نه ايندو آهي. ڏاڍو ڪٺن ڌيان هوندو آهي. ڪوئي روز روز ڀڳوان جو ڌيان ڌارڻ ڪري، روئي پرارٿنا ڪري تڏهن مشڪل سان ڀڳوان ڌيان ۾ ايندا آهن. چون ٿا ديوي ديوتائون به ڀڳوان جو ڌيان نٿا ڌاري سگهن، پار نٿا پائي سگهن. اهو ڀڳوان ڀڳتن جي پيار وش برج ۾ گوپين سان گڏ نچي ٿو، راس ٿو رچائي. اهي مکڻ کارائي ڀڳوان کي چونديون هيون، ڪرشن نچي ڏيکار، ڪرشن گول گهمي ڏيکار، ڪرشن ٺمڪو لڳائي ڏيکار. ته ڀڳوان جيئن چونديون تيئن ڪري ڏيکاريندا هيا، مکڻ جي ڪري. پرنتو مکڻ جي ڪري نه انهن جي پيار جي ڪري. سنت لکن ٿا، جس ڪا ڌيان ورنچي شنڀو، سنڪادڪ نا سنڀلتي ديکا، اس ڪو گوال سکا منڊل ۾، اس ڪو گوال سکا منڊل ۾، ليڪر گيند اڇلتي ديکا، ليڪر گيند اڇلتي ديکا، پرڀو ڪو نيم بدلتي ديکا. پرڀو ڪو نيم بدلتي ديکا. جس ڪي وڪر ڀرڪٽي ڪي ڀي سي ساگر سپت. جهڪائڻ سان ۽ کولڻ سان سنسار ۾ پرلئه ٿي ويندي آهي. سنسار ڪڏهن اگنيء سان ختم ٿي ويندو آهي، ڪڏهن جل جي پرلئه سان ختم ٿيندو آهي، ڪڏهن هوا جي پرلئه سان سڄو سنسار ختم ٿي ويندو آهي. جڏهن ڀڳوان صرف پنهنجي ترڇي نگاهه ڪندا آهن، اهي ڀڳوان ترلوڪي ناٿ سڄي وشو جا مالڪ. ماتا يشودا انهن کي ڇڙين سان ماري ٿي ۽ ڀڳوان روئن ٿا. چون ٿا جيڪي سڄي سنسار جا مالڪ جيڪي پنهنجي اکين جي اشاري سان سنسار کي سڄي کي ناس ڪري ڇڏين، پلڪون کولين ته وري سنسار نيو پيدا ٿي وڃي. انهن کي ماتا يشودا ڇڙين سان ماري ٿي. ان کي يشودا ماتا ٻڌي ٿي. ڪيڏي بي انت ليلا آهي ڀڳوان جي. ڪوئي پار نٿو پائي سگهي سنت چون ٿا. جس ڪي وڪر ڀرڪٽي ڪي ڀئه سي ساگر سپت ابلتي ديکا ساگر سپت ابلتي ديکا اس ڪو مان يشودا ڪي ڀئه سي اس ڪو مان يشودا ڪي ڀئه سي اس ڪو مان يشودا ڪي ڀئه سي اشرو بندو درگهه ڍلتي ديکا اشرو بندو درگهه ڍلتي ديکا اپنا مان ڪلي ٽل جائي اپنا مان ٽلي ٽل جائي پر ڀڳت ڪا مان نه ٽلتي ديکا ڀڳت ڪا مان نه ٽلتي ديکا پرڀو ڪو نيم بدلتي ديکا پرڀو ڪو نيم بدلتي ديکا. ڀڳوان ڀڳت جي مان ڀڳت جي شان اوچي رکندا آهن. ڀڳوان پنهنجو مان ڀلي گهٽائي ڇڏيندا آهن. شري ڪرشن ڀڳوان پرتگيا ڪئي هئي ڪي مهاڀارت جي يڌ ۾ مان ڪنهن کي نه ماريندم، ڪنهن کي نه ماريندم، هٿيار نه کڻندم، صرف رٿ هلائيندم ارجن. ارجن چيو پرڀو ٺيڪ آ، تم ساٿ هو جو ميري ڪس چيز ڪي ڪمي هي. ارجن چيو ٺيڪ آ، هٿيار نه کڻجان. ڀيشم پتامه اها ڳالهه ٻڌي ڪي ڀڳوان لڙائيء ۾ اسان جي سينا جي سامهون هوندا، معني ڀڳوان منهنجي سامهون دشمن بڻجي ڪري بيهندا ۽ مان ڀڳوان کي نهاريندم. اگر منهنجي سينا ۾ ئي هجن ها ته هنن اکين سان مان ڪيئن نهاري سگهان ها؟ تون مون سان گڏ ئي بيهن ها، سامهون بيهندا ها ته مان روز روز ڀڳوان جو انهن اکين سان درشن ته ڪندم. پر چيائون ڀڳوان پرتگيا ڪئي اٿئي ڪي ڀڳوان لڙائي نه ڪندا ته ڀيشم به اهڙا هيا ڀڳت ڪي اهي بار بار ٿوري ٿوري ڳالهه تي پرتگيا ڪري ڇڏيندا. ڀيشم پرتگيا ڪئي ڪي مان به پرتگيا ٿو ڪيان مان ڪنهن جو پٽ آهيان؟ ڀيشم ڪنهن جو پٽ هو؟ ها گنگا پتر ڀيشم آهيان ته مان پرتگيا ٿو ڪيان ڪي مان ڪرشن ڀڳوان کي لڙائي جي ميدان ۾ هٿيار کڻائي ڏيکاريندم. ۽ ڀڳوان منجهي پيا ڪي هي منهنجو ڀڳت ڪهڙو آ؟ مان زبان ڪئي آ، منهنجي زبان کي ڪوڙو ڪرڻ ٿو چاهي. ڀڳوان ڏسندا هيا موقعو، روز ڏسندا هيا، روز موقعو ڏسندا هيا. ڀڳوان هٿيار نه کڻندا هيا، صرف رٿ هلائيندا هيا. هڪ ڏينهن ڇا ٿيو ڪي ارجن جي رٿ جو پهيو. زمين ۾ ٿورو اندر ڌسجي ويو ته رڪجي پيو. چارو طرف ان کي وڏا وڏا مهارٿي گهيري ويا. ڀيشم پتامه مٿي پنهنجي رٿ تي بيٺا ها. ٻيا ڪورون جي سينا ارجن کي گهيري وئي. ارجن تي سڀ ملي ڪري تير هلائڻ لڳا ته ڀڳوان کي غصو آيو. غصو انهي ڪري آيو ڪي هڪ ته ارجن منهنجو پيارو ڀڳت، وري انهي جو رٿ مان ٿو هلايان ۽ هنن کي ڪنهن کي به ڀؤ نٿو ٿئي، بي ايماني ٿا ڪن، اڪيلي ارجن کي سڀ گهيري ويا آهن ۽ سڀ تير ٿا هلن. هڪ ٻه تير ته ڀڳوان کي لڳو. ارجن کي بچائيندي بچائيندي آخر هڪ ٻه تير ارجن کي به لڳو ته ڀڳوان کي غصو اچي ويو. رٿ تان هيٺ لٿا ۽ رٿ جو هڪڙو پهيو پيو هيو اهو پهيو کنيو ٻنهي هٿن ۾ ڀڳوان ڪرشن اهو رٿ جو پهيو کڻي بس لڙائي شروع ڪري ڇڏي انهي پهيي سان هڪ ٻه ٽي نه سو هزارين سينا ماري ڇڏيائون ڪورون جي. ڌرتي ٿر ٿر ڪانپڻ لڳي ڏڪڻ لڳي اري هي منهنجو مالڪ ڪهڙو آ هن قسم کنئي هئي ڪي مان هٿيار نه کڻندم ڪنهن کي ماريندم نه هن ته هٿيار به کنيو آ ۽ ماريو به هڪ ٻن کي سو کي نه هزارن کي ماري ڇڏيو اٿئي. ڀيشم پتامه پنهنجي رٿ تان لهي آيا ۽ ڀڳوان جي چرنن ۾ ڪري پيا. روئڻ لڳا، پرڀو! توهان منهنجي وچن سچي ڪرڻ لاء پنهنجي قسم ڇو ڪوڙي ڪئي؟ ڪرشن ڀڳوان چون ٿا، پيارا! هڪ ته منهنجي ڀڳت تي مصيبت اچي وئي ارجن تي، هڪ ته منهنجي پياري ڀڳت تي مصيبت اچي وئي، انهي جي زندگي خطري ۾ هئي ته مان پنهنجا قسم ڇا ڏسان؟ ٻيو وري تون منهنجو ڀڳت آن، هن پرتگيا ڪري ڇڏي. ڀيشم پتامه کلي ٿو، پڇي ٿو، پرڀو توهان ڪهڙي پرتگيا، توهان ڪهڙو قسم کنيو؟ مان ته اهو ڪيو ڪي ڪرشن کي لڙائي ڪرائي ڏيکاريندم، ٺيڪ آ، توهان ڀڳوان ڪهڙي پرتگيا ڪئي؟ ڀڳوان چونس ٿا، توکي سڀ خبر اهي، توکي سڀ خبر اهي، تون سائو ڪري مون کان پڇڻ ٿو چاهين، وري مون کي تون ذليل ٿو ڪرين. ڀيشم چون ٿا، نه نه پرڀو اهڙي ڳالهه ناهي. پنهنجي مک سان ٻڌايو ته سهي، ڪهڙي قسم کنئي هئم؟ ڀڳوان چئي ٿو، مان قسم کنئي هئي ڪي مان پيء جو پٽ آهيان ته لڙائي نه ڪندم. چي اڇا ايڏي وڏي قسم تان کنئي؟ ها، مان قسم کنئي ڪي مان واسوديو جو پٽ آهيان، پنهنجي پيء جي اولاد آهيان، پنهنجي پيء جو پٽ آهيان ته مان هٿيار نه کڻندم، لڙائي نه ڪندم. چي پوء ڀڳوان توهان ايڏي وڏي قسم کنئي، هي ته توهان پاڻ تي ڪلنڪ لڳائي ڇڏيو. ڀڳوان چون ٿا نه ڀائي، منهنجو ڪوئي هڪ پيء ٿوري آهي. هر يگ ۾، هر يگ ۾، هر وقت ۾ ڪئي اوتار ورتا آهن ته منهنجا ته ڪيترائي ماتا پتا آهن ۽ جيڪي به مون سان پريم ڪندا آهن اهي سڀ منهنجا ڀڳت منهنجي لاء ماتا پتا جي برابر آهن. منهنجو ڪوئي هڪ ماتا پتا ناهي. ڀڳوان پنهنجو قسم ٽوڙي ڇڏيو، پنهنجو مان ٽوڙي ڇڏيو. اپنا مان ٽلي ٽل جائي پر ڀڳت ڪا مان نه ٽل.